نوري ڄام تماچي، سما گهراڻي جو مشهور بادشاهه، سلطان رڪن الدين شاهه ڄام تماچي، سنڌ جي تاريخ ۾ ڄام تماچي جي نالي سان مشهور آهي، جنهن 1338 عيسويء کان 1342 عيسويء تائين سنڌ تي خودمختيار حاڪم طور حڪومت ڪئي. نوري مهاڻيء سان سندس محبت جو داستان مشهور آهي. روايت موجب ڄام تماچي سير ۽ شڪار لاء هميشه ڪينجهر ڍنڍ تي ايندو رهندو هو، جيڪا ڍنڍ ڪينجهر نالي هڪ مهاڻي جي ڪري مشهور هئي. ڪينجهر ڍنڍ ٺٽي ۽ جهرڪن جي وچ ۾ هيلايا ٽڪريء جي هيٺان آهي. آس پاس گهاٽا ٻيلا لڳا پيا اٿس. چون ٿا ته ڄام تماچي هيلايا ٽڪريء تي هڪ عاليشان ماڙي اڏائي هئي، جتي شڪار ڪري وڃي آرام ڪندو هو. ۽ ڪڏهن ڪڏهن نوريء کي به اتي وٺي وڃي ساڻس رهاڻيون ڪندو هو. اها ماڙي هاڻ ڦٽي وئي آهي، مگر سندس نشان اڃا ظاهر آهن، جتان ويهي ڍنڍ جو نظارو ڪندو هو ۽ جنهن وقت به سندس دل چاهيندي هئي ٻيڙيء تي چڙهي ڍنڍ جي سير تي نڪري ويندو هو. ڪينجهر ڍنڍ تي ڪي مهاڻا رهندا هئا. کين نڪي ڪي هيون اڏيل جايون ۽ نڪي ڪي هون مال اسباب. اٿڻ ويهڻ، کائڻ پيئڻ سڀ هوندو هون ٻيڙين تي. مرد ماڻهو ٻيڙين تي ويهي مڇيون ماري رڇن جا رڇ ڪلهن تي ڍوئي آڻي ڍير ڪندا هئا. مهاڻيون وري مڇين کي کارين ۾ کڻي واٽن تي وڃي وڪڻنديون هيون، جتي انهن کي چيري ٻيرا ٻيرا ڪري گراهڪن کي وڪڻنديون هيون. نوري ڪينجهر مهاڻي جي ڌيء هئي، جنهن لاء هڪ ٻي روايت آهي ته سنڌ جي حاڪم جسودڻ راء جي ڌيء هئي، پر ڄمڻ شرط ڪوڙهه جي مرض ۾ مبتلا ٿيڻ ڪري سندس پيء ٻانهين کي حڪم ڏنو ته کيس اوڙاهه ۾ اڇليو وڃي. ٻانهيون جڏهن نوريء کي اوڙاهه ۾ اڇلڻ لاء کڻي وڃي رهيون هيون ته واٽ تي کين ڪينجهر گندرو مليو، جنهن سندن پيرائتي ڳالهه ٻڌڻ کان پوء ٻانهيء کان نوريء جي گهر ڪئي. ٻانهيء پڻ پاپ کڻڻ کان ڇوڪريء کي گندري جي حوالي ڪرڻ کي ترجيح ڏني. اهڙيء طرح نوري ڪينجهر گندري جي گهر ۾ پلجي جوان ٿي ۽ درويش هوندڙي جي دعا ۽ دوا سان ڪوڙهه جي مرض مان آجي ٿي. سندس سونهن موٽي آئي ۽ هوء سدا ملوڪ، سهڻي ۽ سيبتي ٿي پئي. ان ڪري نوري شاهه هوندڙي جي وفات کان پوء روزاني سندس مزار تي حاضري ڀرڻ ويندي هئي. ڄام تماچي سير ۽ شڪار جو نهايت شوقين هوندو هو. هڪ ڀيري جيئن ٻيڙيء تي چڙهي ڪينجهر ڍنڍ جو سير پئي ڪيائين، تيئن اوچتو سندس نظر وڃي نوريء تي پئي. نوريء جي نيڻن ۾ اهڙو ته ڪو اثر هو، جو کيس ڏسندي ئي ڄام فدا ٿي ويو. جڏهن موٽي محلات ۾ آيو، تڏهن کيس ڪجهه نه ٿي وڻيو. نوريء جي ناز اهڙو ته اثر وڌو هيس، جو ان کان سواء هڪ پل به آرام نه ٿي آيس. آخر ذات پات جا وهم ڦٽا ڪري، نوريء جي مائٽن کي سڏائي، کانئن سندس سڱ گهريائين. مهاڻن جي ته الله ٻڌي، سو وڏيء خوشيء سان قبول ڪيائون، پوء ته شادمانا ٿي ويا. مهاڻن جو به بخت وري ويو، ڍلون ۽ محصول مڙئي معاف ٿي وين ۽ ساري ڪينجهر ڍنڍ مٿن امداد ٿي وئي. آخر ڄام نوريء کي ڪنوار بڻائي آڻي کيس راڻين جي راڻي ڪيائين. محلات ۾ کيس ڏاڍا سک ڏنائين. ڪڏهن ڪڏهن ته سندس محبت ۾ اهڙو مست ٿي ويندو هو جو مورشل کڻي بيهي مٿانئس هڻندو هو. وقتي ته کيس ساڻ ڪري ڪينجهر ۾ مڇيء جو شڪار پيو ڪندو هو. نوريء کي ايڏي اوج تي ڏسي وٽس سوين سلاميء تي ايندا هئا. خود سميون، جي هٺ ۾ پيون ڇڄنديون هيون، تن کي به سندس اڳيان سيس نوائڻو پوندو هو. پر اهڙي سهاڳ هوندي به نوريء جو من نه وڌيو. جي ناز هيس ته نياز جي به منجهس ڪمي ڪا نه هئي. غرور ۽ وڏائيء جي ته بوء به ڪا نه هيس. ڄام کي هميشه ائين ئي پئي چوندي هئي ته آئون عيبن ڀري مسڪين مهاڻي آهيان، پنهنجا وڙ ڪري مون نيچ کي نوازيو اٿئي. چون ٿا ته هڪ ڀيري ڄام تماچيء جي دل ٿي ته نوريء جي نياز ۽ نوڙت جي پرک لهان، سو حويليء تي چوائي مڪائين ته، اڄ شام جو سڀئي ٺهي سنڀري ويهجو، پوء آئون اوهان مان جنهن کي به دل چاهيم، تنهن کي پاڻ سان گڏ گاڏيء تي چاڙهي گهمائڻ وٺي هلندس. سو هي نياپو سڻي، سميون سينڌ سرما ڪري پاڻ کي سينگاري ويٺيون ۽ هر هڪ ائين پئي سمجهيو ته ڄام مون کي نوازيندو. نوريء نڪو ڪيو هو هار، نڪو سينگار. بس پنهنجو اباڻو وڳو اوڍي نماڻي ٿي ويهي رهي. ڄام مقرر ڪيل وقت تي حويليء اندر گهڙي آيو. سميون اوچا ڳاٽ ڪري سندس آجيان لاء اڳتي وڌيون ۽ ناز نخرا ڪري کيس ريجهائڻ لڳيون. پر کين ڪجهه وريو ئي ڪين. نوري ته ڪنڌ هيٺ ڪري نماڻائيء سان پئي نهاريو. ڏسڻ شرط ڄام وڌي وٽس ويو ۽ ٻانهن کان وٺي وڃي گاڏيء تي چاڙهيائينس. رات جو جڏهن گهمي ڦري گهر موٽيا، تڏهن سڀن راڻين جي روبرو کيس پنهنجي پٽ راڻي پڌرو ڪيائين. روايت موجب نوريء جي مزار ڪينجهر ڍنڍ ۾ سندس مرشد شاهه هوندڙي جي مزار سان گڏ آهي. جڏهن ته آرڪيالاجيء وارن موجب نوري ۽ ڄام تماچيء جون مزارون مڪليء جي قبرستان ۾ موجود آهن.